السلام علیکم دوستو، تسی ویکھ رہے پاور پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد بلال۔ دوستو سب تو پہلے اپنے چینل نوں کرو سبسکرائب اور نال ہی بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ ساڈی ہر نویں آنے والی ویڈیو دا نوٹیفیکیشن سب تو پہلے تہاڈے تک پہنچ سکے۔ دوستو اج تہاڈے واسطے ایک مائی دی ویڈیو لے کے حاضر ہوئے ہاں، تہاڈے دکھانے ہاں، اس تو بعد اندی کراواں گے وچ چوائی۔ اے ویکھو ماشاء اللہ سونا مائی دا پٹھا چوڑا ہے، تھان وی ویکھو ماشاء اللہ بڑے سونے نے، ودلاں وی ماشاء اللہ گٹ گٹ دیاں نے، بڑی سیل سو ماجے۔ اے دیکھو بالکل پوری موٹر تھان ہے، بڑی سونی ماجے ماشاء اللہ۔ اگے پیچھے ٹول، اے دیکھو ماشاء اللہ خوانے دا تھلا ماشاء اللہ سونا خوانا ہے، گول ہے، کوئی بائی فالٹ نہیں، بائیاں بالکل برابر نے۔ دیکھو پٹھا ماشاء اللہ ماشاء اللہ بڑا چوڑا ہے، اے دونوں سائڈاں تے گرلاں ویکھ لو ماشاء اللہ سونیاں نے۔ اگلا تھان ماشاء اللہ بالکل موٹدا ہے، سونا تھان ہے ماشاء اللہ، سونا جھڈا گول ہے۔ چور کن سنگھ نے ایک چٹی آکھ ایک آکھ چٹوک کے متھا سفید ہے، پشم ہے مائی دے چپا چپا ہے، دیکھو چپا چپا پشم بھی ہے۔ پٹھا مائی دا ماشاء اللہ چنگا چوڑا ہے، اے کھڈا دیکھو مائی دا چنگا ماشاء اللہ، پچھلے کھور مڑ مڑ سفید نے۔ باقی چاچا لیا تھا بچہ، چھڈ کے بھی بخار پھر بچہ لا جی تھلے تھلڑی بگی موچے مجھ، اے سونی ماشاء اللہ تھان بالکل سونے نے۔ دیکھو ماشاء اللہ بڑی سونی مجھے، دیکھو ماشاء اللہ ترن دے وچ بھی کوئی فاڑ نہیں، ہوانا ماشاء اللہ گول ہوانا ہے، تو سونا ہے جنہ ہے ماشاء اللہ سونا ہے انہیں۔ یہ دیکھو بڑی سیل سو مجھے، یہ دیکھو بالکل موٹ کا تھان ہے، تو ورلا بھی ماشاء اللہ چنگیاں نے، پہلے نہ والا تھان لگیا ہے مجھے پتہ نہیں کنویں سب چاچے اور پوچھنا دوجے نے۔ اچھا محسوس تیجے نہیں کرا رہی، چل چل لے چل بچہ لا چاچا، پیچھے کی کٹی کٹی ماشاء اللہ کٹی سونی ماتا، یہ دیکھو ماشاء اللہ کالی شاہ کٹی دیتی نے، کن دنوں کی ہے چل بچہ لا تھلے کٹی سونی ماشاء اللہ کالی شاہ ہے۔ باقی چوائی بچے کرا لینا جو دھد ہوا سامنے آئے گا اپنے، ہاں مائی دی ورل ماشاء اللہ چنگی، چڈا بھی چنگا ماشاء اللہ، پیچھے اگے پیچھے چڈا چنگا ہے، تھان بھی سونا ہے ماشاء اللہ، بائیاں برابر، چھٹا فوار نہ ہوئے بس آپ پتہ چوندے پہ تھی ویگا جی چھٹا فوار۔ ہاں تاں ہی اچوائی بیچ کرا رہا ہوں بھی کوئی میرے دوست آدھی گارنٹی تو میں دے سکتا انشاءاللہ اللہ جو گناہ۔ پٹھا چنگا چوڑا ہے مائی دا ماشاء اللہ، بالٹی پی کتھے پی کتھے چک لیا تو چک دو ٹائم دا دس بارہ کلو نہیں ٹپ گیا، ہاں دیکھو ماشاء اللہ پانڈا ویلا پی ویکو جی، ہاں ٹھیک ہو گیا
بڑا ماشاء اللہ سخت پسما ہے نا پسما سونا ماشاء اللہ ماشاء چل چو چل پچھلے تھان اگلے چو پچھلے چو جڑے مرضی چول ہے پوچھنا ایک تو بڑیاں مار دیا نہیں پتر کھلتا پیا چاہ مال ویل ہے راہ کھلتا ویسے کھلتا ہاں راہ چاہ مال ویل ہے نہیں میں ویکھی آنا نہیں چاہ مال ویلا نا تمہیں ہوں مال نہیں ہوں ٹھیک ہے کون نال بہ جائے ہستا نہیں آنا کرا میں چو مڑیے چاچا اگلے تھان نہ ادھے ادھے چوئی اچھا پتا کیوں دوجا بچن چھڑ دی ایک تھان دا نا ایک تھان بن جائے ایک تھان آپ بچن چھڑنا ہے ہاں ادھے ادھے چھوڑنے نے دونوں
چاچا اگلے تھانے دے دے چاچا بچے نے چھاڑ دیا پھر ہٹ دیا بچے ہاں ادے تو چھاڑ دے بس ادے دان چھڑتے ہیں یہ دھد کن ہاتھ پر بچے نے دھد دکھا دے اگلے تھان ادے ادے چھڑے نے ایک تھان لا دے پورا ایک تھان چھڑ کے چاچا کنا دودھ لگا سات کلو ہوگا پکا پتر سات کلو ہوگا تول ہے کنے گھنٹے اتنے ہو گئے ہوں جڑے صبح تو چوئی کنے ہوں نو بج گئے نو بج گیا پتر سات بجے چوئی دو گھنٹے اتنا ہو گئے دو گھنٹے اتنے ہو گئے دودھ دو ٹائم دا دس کلو ہے ان شاء اللہ دودھ بارہ دسا گا دس یار محسوس چاچا تیجن نہ پکے پتر پکی دوجن میں اچھا ہاں جی دوجن 2,65,000 قیمت ہے ہاں جی لو دوستو 10 کلو چاچا کہندا کہ 12 کلو دودھ دے 10 کلو چوہا کے دیاں گے بچے نوں چھڈ کے دو ٹائم دا لیکن 2 کلو کاٹے بھی دودھ واد ہوے گا ٹھیک ہے تہاڈے سامنے 7 کلو دودھ دے گا 2 گھنٹے اوتے ہو گئے نے 9 بج گئے نے 7 بجے چاچا چوندا ہے باقی جس میرے بھرا تے پسند آوے ساڈے نال رابطہ کر سکدا ہے ساڈا رابطہ نمبر ہے 0303 7816 150 ساڈا واٹس ایپ نمبر دیمو نمبر ہے ملنے اک نویں ویڈیو دے نال اللہ نگہبان